ابھی جیسا کہ ہم نے دیکھا کہ ہماری زندگی کے 3 بنیادی مسائل. مگه پیشتر برای ما گفتن 3 مسئله مهم زندگی. بہت لوگوں کا خیال ہے کہ ہماری زندگی کا مسئلہ روٹی، کپڑا، پیسہ، بیماری، یہ مسئلے ہیں. مگه بعضیا فکر میکنن که مسائل مهم زندگی ما پیسه و نان و لیکن یاد رکھیں کہ ان سارے مسئلوں کی یہ جو ہماری زندگی میں جتنے تکلیف ہے، مسائل ہماری زندگی میں جتنی تکلیف ہے ان سب کی جڑ جو ہے وہ ابلیس ہے. اما در حقیقت هم تکلیف اصلی اساسی زندگی ما که سوچی است ابلیس است. اگر ہم ابلیس کے قابو سے نکل جائیں تو ہماری زندگی کے سارے مسئلے حل ہو سکتے ہیں. اگر ابلیس از بین بره تمام مسائل زندگی ما حل میشه. آئیے ہم دیکھتے ہیں سب سے پہلے کہ ابلیس ہے کیا. حالا میگه بیای ببینیم که ابلیس کی است. اگر ہمیں اپنے دشمن سے لڑنا ہے تو ضرور ہے کہ ہم اپنے دشمن کو سمجھیں. اگر ما با دشمن در جنگ هستیم ما باید دشمن را بشناسیم. کہیں معلوم ہو کہ دشمن جو ہے اس کا خاتمہ بندوق سے کرنا ہے اور ہم ایک چھری لے کے چلے جائیں. و ما فکر میکنیم که دشمن تفنگ داره و ما چوری پوشیدیم. تو کیا آپ اس کو مار پائیں گے، ہلاک کر پائیں گے؟ چرا ما میتونیم او را هلاک بسازیم؟ نہیں. جتنا بڑا دشمن ہے اتنا بڑا ہتھیار ہمیں چاہیے. ولی هر قدر که دشمن ما زور داره سلاح داره از او قدر باید ما قوی تر باشیم. تو آئیے ہم پہلے دیکھتے ہیں کہ ابلیس جو ہمارا دشمن ہے وہ ہے کیسا. او ابلیس که دشمن ماست ما ببینیم که او چطور است. اس کی زبردست ڈیفینیشن جو ہمیں کلام میں ملتی ہے وہ ازیکیل کی کتاب میں ملتی ہے. به این خاطر ما میگه کلام مقدس برای ما میگه ذکر میکنه. 12ویں آیت سے لے کے 15ویں آیت تک اس کو بڑا خوبصورت بیان کیا گیا ہے. در این آیت برای ما میگه بسیار واضح بیان کرده است. آیت 12 الی 13 میرے ساتھ رہیے گا اور بڑی غور سے اس کو سمجھیے گا کہ اس کو پڑھو. ہم بھی پڑھیں. ہاں جی، ایک ایک آیت پڑھیں گے. میں 12ویں آیت پڑھوں گا، آپ 12ویں، میں 13ویں پڑھوں گا، آپ 13ویں آیت پڑھیں گے. ٹھیک ہے؟ ٹھیک ہے. 12ویں آیت کہتی ہے، اے آدم زاد سور کے بادشاہ پر یہ نوا کر. آپ کے پاس لیکن نہیں ہے نا ٹرانسلیشن. میگه اگر ای آدم ذات سور تو پادشاه نوحه اور اس سے کہے کہ خداوند خدا یوں فرماتا ہے و دو میگه خداوند میفرماید کہ تو خاتم الکمال دانش سے معمور اور حسن میں کامل ہے. که تو با دانش و خاتم کمال همه چیز معمور هستی. انڈرلائن کریں، خاتم الکمال خاتم الکمال دانش سے معمور، حسن میں کامل. که در حسن و معمار در همه چیز کامل است. آپ کا جو دشمن ابلیس ہے جب اس کو بنایا گیا تھا یہ کوالٹیز اس کو دی گئی تھی. او جی جب ابلیس کو بنایا گیا تھا تو اس کو یہ کوالٹیز دی گئی تھی. وقتی که ابلیس خلق شده بود همه خصوصیات داشت. 13ویں آیت کہتی ہے تو عدن میں باغ خدا میں رہا کرتا تھا. مگه تو در عدن باغ خداوند یا در جنت او رهایش داشتی. اور پھر 13ویں آیت بتاتی ہے کہ اس میں جتنے آپ کے یہ خوبصورت پتھر ہیں، ہیرے جواہرات، یہ سب اس میں لگائے گئے. و به خاطر پوشش تو هر نوع سنگای قیمتی مثل یاقوت و لال و ایگپا موجود بود. 14ویں آیت کہتی ہے تو ممسوح کروبی تھا، تو مسح کیا ہوا فرشتہ تھا. مگه تو در آیه 14 میگه که تو فرشته مطلب خاص فرشتہ تھا، فرشته خاص بودی جو سایہ افغان تھا که بالای دگرها سایه انداختی. اور میں نے تجھے خدا کے کوہ مقدس مطلب خدا کے مقدس پہاڑ پر قائم کیا. و ما ترا در کوه مقدس خداوند محکم کردم. تو وہاں آتشی پتھروں کے درمیان چلتا پھرتا تھا. و تو در بین سنگهای آتشی رفت آمد داشتی. کیا مطلب ہے کہ چی مانا؟ کہ یہ فرشتہ ابلیس بننے سے پہلے که فرشته قبل از اینکه به شیطان تبدیل شود خدا کی حضوری میں رہتا تھا، در حضور خدا می بود. خدا کی حضوری میں چلتا پھرتا تھا. در حضور خدا مگر رفت آمد داشت. یہ دانشمند تھا، این مگر دانش هم داشت حسن میں کمال تھا، و جمال و حسن داشت. اور پھر جتنی بھی کمال کی چیزیں وہ سب اس کے اندر موجود تھی. تمام خصوصیاتی که خوب در وجود از او موجود بود. اور اسی لیے 15ویں آیت یوں بتاتی ہے
وی جا به این خاطر در این آیت دیگه میگه تو اپنی پیدائشی کے روز سے اپنی راہ و رسم میں کامل تھا. تو در اول پیدایش در تمام راه و رسم میگه کامل بودی. مطلب کہ یوں سمجھ لیں کہ جب تک انسان کو نہیں بنایا تھا تب تک خدا کے بعد اگر کوئی چیز خوبصورت تھی تو وہ ہمیں یہ نظر آتا ہے. قبل از اینکه انسان رو پیدا کنه خداوند خوبترین و مقبولترین چیز اینمی فرشته بود که جب تک کہ تجھ میں ناراستی نہ پائی گئی. به خاطر از اینکه وقتی که ما از تو ناراض نبودم. لہٰذا سمجھ لیں کہ ابلیس کو ہم کوئی چھوٹا بچہ نہ سمجھیں. و ایرا بفهمن که ما باید کدام ابلیس کدام طفل خرد فکر نکنه. اگر کمال کہیں ختم ہوتا ہے تو وہ اس میں ہوتا ہے. هر چیز که میگه ختم میشه در همون ختم میشه. دانش کہیں ختم ہوتی ہے تو اس کے اندر ہے. اگر دانش هم ختم میشه در وجود حسن اگر کہیں ختم ہوتا ہے تو اس کے اندر ہے. حسن هم اگر ختم میشه در وجود از همون است. ناصرہ حسن توبہ توبہ. یسایا نبی بھی ہمیں کچھ اور ڈیفینیشن بتاتا ہے. عیسی نبی میگه ما یک چیز دیگر هم برای ما میگه. 12ویں آیت میں وہ یوں کہتا ہے اے صبح کے روشن ستارے تو کیوں کر آسمان سے گر پڑا. در آیت دیگه میگه که ای صبح روشن و ستاره تو چرا در بین آسمان بند موندی. اس کی قوت دیکھیں کہتا ہے اے قوموں کو پست کرنے والے. ای میگه پست کننده اقوام و قوما تو کیوں کر زمین پر پٹکا گیا. تو چرا بر زمین انداخته شدی. تو اپنے دل میں کہتا تھا کہ تو خود در دل خود میگفتی که اچھا اب آپ یہاں پہ دیکھیے کہ ابلیس جو ہے اس نے خطا کیا کی. که حالا میگه ببینم که ابلیس چی خطا کرد. تو اپنے دل میں کہتا تھا میں آسمان پر چڑھ جاؤں گا. تو چرا میگه در دلت میگفتی که میں اس کو انڈرلائن کریں میں آسمان پر چڑھ جاؤں گا. ما در آسمان میرم. میں اپنے تخت کو خدا کے ستاروں سے بھی اونچا کروں گا. انڈرلائن کریں. ما تخت پادشاهی خود از خدا کرده ام بالاتر میکنم. اور میں شمالی اطراف میں جماعت کے پہاڑوں پر بیٹھوں گا. و ما در تخت پادشاهی خود میشینم. 14ویں آیت کو پوری کو انڈرلائن کریں. 14ویں آیت کہتی ہے میں بادلوں سے بھی اوپر چڑھ جاؤں گا. ما از هفتم آسمان کرده ام بالا میرم. میں خدا تعالیٰ کی مانند ہوں گا. ما مانند اس کو خدا سرکل کرنا میں خدا تعالیٰ کی مانند ہوں گا. تو گناہ جو ابلیس میں پایا گیا ناراستی جو پائے گی وہ یہ تھی کہ وہ اپنے آپ کو خدا بنانا چاہتا تھا. ناراضی خداوند از ابلیس ای بود که ابلیس همون فرشته که ابلیس شد با شیطان یا شیطان او خود را از خداوند. لہذا اس بات کو سمجھ لیں کہ ابلیس کو ہم انسان ہوتے ہوئے نہیں ہرا سکتے. او مگه ابلیس شیطان ترسانده نمیتونه. کیونکہ مکاشفہ کی کتاب 12واں باب در کتاب مکاشفه مگه اس کی ہم صرف 9ویں آیت پڑھ رہے ہیں. 12 مگه میخوانه 9ویں آیت میں وہ یوں کہتا ہے که نبی مگه در این مورد اور وہ بڑا اژدہا یعنی وہی پرانا سانپ جو ابلیس اور شیطان کہلاتا ہے که اون امو مار یا اژدهای سابقه اور سارے جہان کو گمراہ کر دیتا. اس کو انڈرلائن و کر لیں. تمام دنیا را گمراه میکنه. ابلیس کیا کر سکتا ہے؟ سب کو گمراہ کرتے ہیں. ابلیس چاہے وہ پاکستان ہے, چاہے وہ امریکہ ہے, چاہے وہ کوریا ہے, چاہے وہ انڈیا ہے, چاہے افغانستان ہے, چاہے ایران ہے, چاہے رشیا ہے, کوئی بھی ملک ہے, کوئی بھی قوم ہے, وہ سب کو گمراہ کر سکتا ہے. شیطان میگه یا ابلیس در تمام ممالک پاکستان، افغانستان، ایران یا روسیه یا هر کشور که است در هر جای میتونه مردم گمراه بکنه. کیوں انسان سے لڑتا ہے؟ کیوں قوموں پر چڑھائی کرتی ہیں؟ کیونکہ وہ سب گمراہ ہیں. انسان میترسه. چرا قوم‌ها از قوم‌ها میترسه. سمجھ میں آ رہی ہے آپ کو بات؟ فهمیدین مگه گپم؟ اس وقت دنیا میں جو کچھ ہو رہا ہے اس کے پیچھے کس کا ہاتھ؟ فعلا همین مشکلاتی که در دنیا است کی از در عقب از دست کی است؟ شیطان. کلام مقدس میں اس کو ایک اور نام بھی دیا گیا. در کتاب مقدس میگه برازی یک نام دیگه هم داده اور وہ نام ہے برائی. و او نام بدی. کیا نام ہے؟ بدی. ہاللویا. اب اگر ہم اس کو دیکھیں یوحنا کی کتاب اس کے یوحنا کی انجیل 8 باب کی 44ویں آیت میں حالا مگه در یوحنا مگه در آیه 4 یہ جو برائی ہے یہ بدی که است اس نے انسان کی حالت کیا کی؟ یہ حالت انسان را چی کرد؟ ابھی بھائی عمران یہ بول کر گئے یہاں سے
در این حالت پیری कि वो हमारा बाप बन गया। به خاطر که او پدر ما شد. यहां पर लिखा है तुम अपने बाप ابلیس से हो और अपने बाप की ख्वाहिशों को पूरा करना चाहते हो। در اینجا میگه که تو پسر ابلیس یا از شیطان هستی و تو خواهشات شیطان अंडरलाइन कर लें जी इसको। اندرلاین کنیم. हमें लगता है कि हम खुदा की इबादत करते हैं, हम खुदा के लोग हैं, بر ما میگه تو معلوم میشه که ما از مخلوق خداوند هستیم، خدای پدر. लेकिन सिर्फ इतवार के रोज जाके या जुमे के रोज जाके इबादत कर लेना 1 घंटा और फिर पूरा हफ्ता हम दुनिया के काम करते रहें तो हम असल में अबलीस की औलाद हैं। میگه به خاطر از اینکه ما تنها روز جمعه یا روز یک شنبه عبادت میکنیم دیگه تمام هفته کار دنیایی را میکنیم، به او خاطر ما اولاد ابلیس هستیم. और फिर बाकी सारी डेफिनेशन इसमें है, वक्त कम है, हम आगे बढ़ेंगे। وقت کم است میگه پیش میریم. पहले यूहन्ना 5वें बाब की 19वीं आयत में देखिए अबलीस को क्या कहा गया है। कहता है हम जानते हैं कि हम खुदा से हैं। میگه ما این را میفهمیم که ما از خدا هستیم. ये कौन लोग हैं? जो ईमानदार हैं, जो यीशु के मसीह होने पे ईमान रखते हैं, वो فکر खुदा से میکنه हैं। که ما از خدا هستیم، کسایی که ایماندار است و به عیسی مسیح ایماندار. अब इस आयत में इसका कंपैरिजन देखें, दूसरा जो आधी आयत है वो क्या कह रही है? آیت دیگه میگه ببینیم چی میگه. सारी दुनिया उस शरीर के कब्जा में पड़ी हुई है। शरीर को अंडरलाइन कर लें, और सारी दुनिया उस शरीर के कब्जा में है। و تمام دنیا میگه از همون رگ در قبضه خود گرفته. जी, अबलीस ने क्या किया? ابلیس چی کرد؟ क्या बुराई है? उसने ये दुनिया जो खुदा की है इस पर कब्जा دنیا که میگه از خداوند است او را قبضه کرده. है ना। अब दुनिया में जो जंगें होती हैं حالا میگه دنیا در آتش میسوزه. वो क्यों होती हैं? چرا میسوزه؟ अगर कहीं तेल निकलता है तो उसके पीछे, किसी अगर जमीन के हिस्से में तेल तेल है तो मबरा- उस जमीन तेल के पीछे, در جایی که تیل مبره او استخراج میشه. अगर कहीं कोई कीमती केमिकल है तो उसके लिए, در جای کدام چیز کیمیایی است اونجا هم در پشتش است. अगर कहीं हीरे जवाहरात के कोई ज़खायर मिल जाते हैं तो उसके लिए। اگر در جای کدام ذخایر و جواهرات است در اوجا هم است. वजह क्या हुई कि अबलीस ने इंसान को गुमराह किया और इंसान जो है که ابلیس انسان را گمراه کرده उसके कब्जा में आ गया। و او را در قبض و انسان और در इसलिए बुराई के काम करता قبضش رفته. अगला एक स्किप करेंगे, आगे चलेंगे। यूहन्ना की इंजील 12वां बाब 31वां देखिए, उसमें अबलीस को कुछ नाम दिए गए हैं। हम देखते हैं कि अबलीस के नाम क्या हैं, जानना चाहते हैं? میگه ما میخوایم که نام ابلیس را بفهمیم. आइए देखते हैं यहाँ पर यूहन्ना की इंजील 12वें बाब की 31वीं आयत कहती है अब दुनिया की अदालत की जाती है। मिल गया आपको भाई कमाल? यूहन्ना 12:31 بارا مکاشفه یوحنا 12:31 اینجا گفته که اب دنیا که عدالت جاتی، حالا میگه عدالت دنیا قائم میشه. मिल गया आपको? مل گیا جی. ओके। अब दुनिया का सरदार, इसको अंडरलाइन कर लें, حال سردار دنیا अबलीस को दुनिया का सरदार कहा गया है। ابلیس میگه دنیا را سردار گفته. कौन है अबलीस? दुनिया का दुनिया का सरदार। सरदार। अगली आयत में 11वीं आयत में भी उसको दुनिया का सरदार कहा गया है। यूहन्ना की इंजील 16वां बाब 11वीं در आयत। آیت دیگه میگه بر از او سردار خطاب شده. दूसरा करंथियों 4 बाब 4 आयत देखिए, در قرنطیان میگه در آیت 4:4 उसमें कहता है यानी उन बेईमानों के वास्ते जिनकी अक्लों को इस जहान के खुदा, अंडरलाइन कर लें, इस जहान के खुदा ने अंधा कर दिया। به خاطر اون کسایی که ایمان نداره که عقل و هوشش جهان بر سر. क्या नाम दिया यहां पे अबलीस को? इस जहान का खुदा। दुनिया का सरदार अबलीस है, इस जहान का खुदा अबलीस है, इस दुनिया पर कब्जा करने वाला ابلیس. अबलीस है। आगे देखिए मत्ती की इंजील 4 बाब, उसमें 8वीं और 9वीं आयत है। इसमें एक बड़ा जबरदस्त किस्सा में नजर आता है। اینجا میگه قصه بسیار مقبول به نظر میرسه.
हमें लगता है कि शायद हम इब्लीस को हरा सकते हैं, ما میگم ما فکر میکنیم که شاید ابلیس به ترسانده میتونیم. क्या लगता है इब्लीस यीशु को जानता था या नहीं जानता था؟ چی میفهمین؟ ابلیس مسیح را میشناست یا نه عیسی را؟ क्या इब्लीस को नहीं पता था ये रूह कुदस की कुदरत से पैदा होने वाला बच्चा है? چرا او نمیفهمید که با قدرت خداوند این طفل پیدا میشه؟ क्या उसको नहीं मालूम था ये इस दुनिया को छुड़ाने के लिए आने वाला निजात दहिंदा है? چرا او نمیفهمید که به خاطر نجات دنیا کسی میه؟ उसके बावजूद वो यहाँ पर यीशु को नहीं छोड़ता, با وجود از او هم عیسی را نگذاشت. वो कोशिश करता है यीशु मसीह पर जो है अटैक करने की, हमला करने की और यीशु मसीह को गिराने و की. او میخواد که بالای عیسی حمله کنه ولی زورش نمیکشه. आइए देखते हैं कि इब्लीस के पास है क्या क्या. بیایم اگه ببینیم که پیش ابلیس چی است. जानना चाहते हैं कि उसके पास क्या कुछ है. میخواین بفهمین پیش از او چی देखिए است. यहाँ पे लिखा है 8वीं आयत में, حالا میگه در آیات دیگه نشته. फिर इब्लीस उसे एक बहुत ऊंचे पहाड़ पर ले गया بعد ابلیس عیسی را در یک جای دور برد और दुनिया की सल्तनतें و تمام سلطنت های دنیا را Underline برش کیجیے. نشان داد और शान و शौकत و شان شوکت دنیا را अंडरलाइन برش कीजिए, نشان داد. उसे दिखाई برش نشان داد और उसने कहा و او گفت अगर तू झुक कर मुझे सिजदा करे तो ये सब कुछ मैं तुझे दे दूंगा. و او شیطان به عیسی گفت که اگر تو با من سجده کنی همه این چیزا را ما به تو میتم. इब्लीस का नाम क्या है? दुनिया का सरदार, इस जहान का खुदा. और उसके पास क्या क्या है? दुनिया की सारी सल्तनतें. इस वक्त आपकी जो भी हुकूमत है, हमारी जो भी हुकूमत है, जितना भी निजाम है, سلطنت های دنیا किसके हाथ में है? किसके हाथ में है? इब्लीस के हाथ में है. और इसीलिए जितनी भी दुनिया की हुकूमतें हैं वो सब की सब अच्छे फैसले करने में फेल हैं. و در تمام مسائل خوب دنیایی فعل است، چیز نداره، نمیتونه. क्यों? क्योंकि चलो. उनके पीछे जो कुव्वत काम कर रही है वो इब्लीस की कुव्वत है. به خاطر ازی که در پشتر از او قوت کار میکنه او ابلیس است. और किसी भी हुकूमत का कोई भी अच्छा फैसला इंसान की मदद नहीं कर सकता. تو هیچ میگه سلطنت هیچ چیز هیچ مسئله را انسان نمیتونه حل کنه. और जानना चाहते हैं उसके पास क्या है? دیگه میفهمه نزد از او چی است. देखिए इब्रानी दूसरे बाब की 14वीं आयत में लिखा है, पस जिस सूरत में कि लड़के खून और गोश्त में शरीक हैं, در صورتی که پسر در خون و گوشت شریک است वो खुद भी उनकी तरह उनमें शरीक हुआ او هم مثل از اونمو در خون جا گرفته ताकि मौत के वसीला से, به خاطر که به وسیله مرگ आगे अंडरलाइन करें, उसको जिसे मौत पर कुदरत हासिल थी. که او بر مرگ هم قدرت حاصل کنه. मौत पर कुदरत हासिल थी. इस दुनिया की सल्तनत इब्लीस के पास है. इस दुनिया की शान और शौकत इब्लीस के पास है. سلطنت و شان شوکت دنیا در دست ابلیس است यहां तक कि मौत भी उसके हाथ में है. تا جایی که مرگ هم در دست از او است. अगर आपको उससे बचना है तो उसके लिए आपके पास मुनासिब हथियार होना जरूरी है. اگر شما میخواین که از او نجات پیدا کنین سلاح شما یک سلاح مناسب به شما وجود داره. ठीक कह रहा हूं, गलत कह रहा हूं? درست است؟ आइए अब देखते हैं कि इब्लीस की स्कीम क्या है. वो करता कैसे हमला करता है. ابلیس میگه چطور حمله کرده میتونه. यूहन्ना की इंजील 10वां बाब 10वीं आयत कहती है, در انجیل یوحنا میگه گفته चोर नहीं आता मगर चुराने और मार डालने और हलाक करने को. अंडरलाइन कर लें اینجا इसको. گفته که دزد نمیه مگر کسی که هلاک میکنه و میزنه و میکشه. क्यों आता है चोर आपके पास? सॉरी, इब्लीस आपके पास क्यों आता है? چرا ابلیس پیش شما میه؟ याद रखें, चुराने के लिए. क्या चुराने के लिए? खुदा का कलाम चुराने के लिए, आपका ईमान चुराने के लिए. به خاطر چی ابلیس نزد شما میه؟ به خاطر که کلام خدا را از شما بگیره، دل کیونکه شما را سیاه بسازه
و شما را از خدا دور بسازه. کیونکہ جب آپ کے پاس سے زندگی کا کلام چلا جائے گا آپ مردہ ہو جائیں گے. وقتی که کلام خدا از پیش شما رفت شما مرده هستین. اور جب آپ مردہ ہو جائیں گے تو آپ اس ہلاکت میں ہمیشہ کی موت میں چلے جائیں گے جہاں کوئی وقتی که امید نہیں. شما مردن یعنی کلام خدا از کلام خدا فاصله گرفتین از خدا بر ہمیشه شما اگلا منصوبہ دیکھیے ابلیس ہلاک کا. میشین. یہ افسیوں کا خط چھٹے باب کی 10ویں سے 12ویں آیت تک 11ویں آیت پڑھتے ہیں. خدا کے سب ہتھیار باندھ لو تمام سلاح خداوند را میگه بند کو تاکہ تم ابلیس کے منصوبوں کا مقابلہ میں قائم رہ سکو. به خاطر که مقابله با ابلیس کرده بتونید. انڈرلائن کریں جی، تم ابلیس کے منصوبوں کے مقابلہ میں قائم رہ سکو. خدا کے ہتھیار ہمیں چاہیے. ما سلاح خداوندی را کار داریم. کیوں چاہیے؟ چرا کار داریم؟ ابلیس کو ہرانے کے لیے به خاطر ترساندن ابلیس نہیں، کہتا ہے کہ اس کے جو منصوبے ہیں ان کا مقابلہ کر سکو. به خاطر چیزایی که مربوط به ابلیس میشه او با او مقابله کنیم. خدا کو معلوم ہے ہم ابلیس کو نہیں ہرا سکتے، خدا میگه میفهمه که ما ابلیس ترسانده نمیتونیم. لیکن وہ اس کے جو منصوبے ہیں، جو اس کے حملے ہیں، و ہم چیزی که اس مربوط پہ از او است ما باید به او حمله کنیم. ہم ان کا مقابلہ کر سکتے ہیں. ما در مقابل از او باید مقابله بکنیم. 12ویں آیت. کیونکہ ہم خون اور گوشت سے کشتی نہیں، ہمیں خون اور گوشت سے کشتی نہیں کرنا ہے، ما میگه با گوشت و خون کشتی نمیگیریم بلکہ حکومت والوں اور اختیار والوں. به خاطر که با حکومت دارا و اختیار دارا آگے انڈرلائن کریں جی. اور اس دنیا کی تاریکی کے حاکموں و حاکمان تاریکی این دنیا اور شرارت کی ان روحانی فوجوں و شرارت روحانی اینها سے جو آسمانی مقاموں میں ہیں. که از مقام آسمان است. تو یاد رکھیں کہ ہمیں جو ہے ابلیس کے منصوبوں کا مقابلہ کرنا ہے، ابلیس کا نہیں. ما میگه با تمام چیزایی که با ابلیس ارتباط داره مقابله کنیم. اور اس کے لیے ہمیں جس کی ضرورت ہے وہ خدا کے ہتھیار ہیں. و چیزی که ما سلاحی که ما ضرورت داریم و سلاح خداوندی است. اور دیکھتے ہیں دوسرا کرنتھیوں 11ویں باب کی 14ویں آیت میں لکھا ہے. اچھا، اب شیطان کے پاس نا ایک بڑی زبردست کوالٹی ہے. حالا میگه یک کوالتی خوب نزد شیطان هم وجود داره. انڈرلائن کر لیں جی. شیطان بھی اپنے آپ کو نورانی فرشتہ کے ہم شکل بنا لیتا ہے. شیطان میگه خود را یک فرشته نورانی نشان میده. سمجھ رہے ہیں اس بات کو؟ به خاطر بازی دادنمون. ابلیس بہت چلاک ہے. ابلیس میگه بسیار چالاک است. ابلیس بہت طاقتور ہے. بسیار زور داره، طاقت داره. اس کے اندر وہ ساری اسکیمیں ہیں جو انسان کو آرام سے گرا سکتی ہیں. تو تمام امکانات رو او داره که انسان گمراه میسازه، میترسانه. اور ان میں سے ایک اسکیم وہ یہ کرتا ہے کہ وہ بڑا نیک بن کے آپ کے سامنے آتا ہے. او یکی از خصوصیات چیز که بسیار نیک می خدا معرفی میکنه. 15ویں آیت میں بھی ہمیں بتاتا ہے. حالا میگه ببینن که چی میگه. صرف ابلیس صرف یہ نہیں کرتا کہ وہ فرشتہ بن سکتا ہے، بلکہ وہ کہتا ہے اس کے خادم بھی راست بازی کے خادموں کے ہم شکل بن جائیں تو کچھ بڑی بات نہیں. تو میگه بر علاوه از این که خود ابلیسی کار میکنه، خادمینش هم از او پیروی میکنه و عین کار میکنه. نہ صرف وہ خود تنها او خودش بلکہ وہ لوگ دنیا میں جو لوگ ہیں وہ ان کو بھی ایسا بنا دیتا ہے جیسے بہت نیک اور بہت پرہیزگار لوگ ہیں. بسیار مردمای پرهیزگار نیک دنیا را او از راه میکشن. لیکن حقیقت میں وہ کس کے لوگ ہیں؟ در حقیقت اونا افراد کی هستن؟ ابلیس کے. یہ بھی اس کی افراد ہے. ابلیس هستن. یہ بھی اس کے منصوبے ہیں. یا مربوط به منصوبه. مکاشفہ دوسرے باب کی 9ویں آیت کہتی ہے در مکاشفه میگه آیه 2 فصل 2 آیه 9 کہ یہ جو لوگ ہیں یہ کیا کرتے ہیں؟ یہ شیطان کی جماعت ہیں. انڈرلائن کر لیجیے، شیطان کی اینجا جماعت. کی است؟ میگه که اینا کی است؟ این جماعت شیطان است. مرکز کی انجیل 14 باب کی 15ویں آیت میں دو آیت دیگه میگه
ایک زبردست کام ہے جو ابلیس کرتا ہے انسان کی زندگی میں. این بسیار کار قوی است که ابلیس میکنه در مقابل انسان. اول تو یہ کام بہت مشکل ہے اور اگر ہو جائے تو وہ بھی رہنے نہیں دیتا. و هر رقم کار مشکل باشه که شا او اله دادنی نیست میکنه. کہتا ہے جو راہ کے کنارے ہیں جہاں کلام بویا جاتا ہے در جایی که میگه کنار راه است کجا کلام جریان داره، یہ وہ ہیں کہ جب انہوں نے سنا، وقتی که او مشنوه شیطان، انڈرلائن کریں آگے، تو شیطان فی الفور آ کر اس کلام کو جو ان میں بویا گیا تھا اٹھا لے جاتا ہے. در همون ساعتی که کسی که کلام خدا رو میشنوانه، در همون ساعت هم شیطان میه عاجل همون کلام از بین میبرداره و میبره. ابلیس صرف آپ کو بیمار نہیں کرنا چاہتا. ابلیس میگه نمیخواد که با شما، ابلیس صرف آپ کو پیسے کی تنگی نہیں دینا چاہتا. ابلیس نمیمانه که تو بے پیسہ. ابلیس صرف آپ کے اوپر دیگر جو مشکلات ہیں جیسے دہشت گردوں کی اور زندگی کی مشکلات ہیں اس کے لیے نہیں ہے وہ ابلیس. او چیزایی که میگه مشکلات که هست، میگه ابلیس به خاطر از اون نیست. وہ اس سے بھی بڑا اور گہرا کام کرتا ہے. او از او قدم کار بسیار خراب و تند میکنه. وہ آپ سے آپ کی زندگی چھیننا چاہتا ہے. او زندگی شما را از پیش شما میگیره. وہ چاہتا ہے کہ آپ مر جائیں اور پھر کبھی زندہ نہ رہیں. او میخواد که شما بمرین و دیگه هیچ وقت زنده نباشین. اور اس لیے وہ آپ سے کلام کو لے جاتا ہے. و این کلام از او خاطر کلام از پیش شما میدزده. چوتھے حصے میں جائیے کہ ابلیس کا جو حملہ کرنے کا طریقہ ہے وہ کیا ہے. طریقه حمله ابلیس چی است؟ یوحنا کی انجیل دوسرا کرنتھیوں چوتھے باب کی چوتھی آیت. دوسرا کرنتھیوں چوتھا باب چوتھی آیت. یعنی ان بے ایمانوں کے واسطے جن کی عقلوں کو اس جہان کے خدا نے اندھا کو انڈرلائن کر لیں. یعنی به واسطه او بی ایمانایی که عقلشان در جهان گرفته و در تاریکی، وہ انسان کو اندھا کرتا ہے. او انسان کور میسازه. کیوں اندھا کرتا ہے؟ چرا کور؟ کیا نہ دیکھ پائے؟ چرا؟ لکھا ہے یہاں پہ، انڈرلائن کیجئے، تاکہ مسیح جو خدا کی صورت ہے، تا که به خاطر ازی که مسیح به صورت خدا است، اس کے جلال کی خوشخبری کی روشنی ان پر نہ پڑے. که جلال و خوشخبری از او به جای نرسه. اس کے ساتھ لکھ لیں الٹیمیٹ گول آف سیٹن. ابلیس کا جو آخری منصوبہ ہے وہ یہ ہے، آخرین یا سب سے بڑا منصوبہ یہ ہے، ساحه ابلیس اینمی است. وہ نہیں چاہتا کہ انسان چاہے وہ کسی بھی ملک کا ہے، او نمیخواد که انسان نظر کشوری که باشه، کچھ فرق نہیں پڑتا امریکہ کا انسان ہے، یورپ کا انسان ہے، ایشیا کا انسان ہے، مڈل ایسٹ کا انسان ہے، کہیں کا بھی ہے، امریکا باشه، ایران باشه، پاکستان باشه، هر جایی که وہ باشه، یہ نہیں چاہتا کہ مسیح کی خوشخبری کی روشنی انسان تک پہنچے. او نمیخواد خوشخبری مسیح به اونجا برسه، روشنی کیونکہ خوشخبری. اگر ہم نے مسیح کی روشنی کو دیکھ لیا به خاطر که اگر ما روشنی خوشخبری مسیح را دیدیم، تو ابلیس کی تاریکی ہم سے دور چلی جائے گی، تو تاریکی ابلیس از ما فاصله میگیره. اور پھر ہم جو ابلیس کے بیٹے اور بیٹیاں ابلیس کی نسل سے کہلاتے ہیں، و اینجا نسل ابلیس میگه که ہم اس سے چھوٹ کر دوبارہ خدا کی نسل کہلائیں گے. ما او را دوباره نسل خدا بگوییم. ہم اس کی نہیں بلکہ زندہ خدا کی عبادت کرنا شروع کر دیں ما گے. او را نه، ما خدای زنده را عبادت سے شروع اور میکنیم. ایسا کرنے سے ہم ابلیس کے منصوبے کو تباہ کر دیں گے. و این ما منصوبه ابلیس تباه میکنیم. اس لیے وہ ہمیشہ یہاں پر اٹیک کرتا ہے. او از این خاطر او همیشه بالای ما حمله میکنه. لیکن اب ہمیں اگر اس مصیبت سے چھٹکارا چاہیے، اگر میخوای از این مصیبت نجات پیدا اگر ہمیں کنید، مدد چاہیے، اگر میخواین که کمک کنید، تو اس کا ایک واحد نام ہے، او یک نام واحد داره. اور اس کا نام یسوع مسیح ہے. او نام عیسی مسیح است. ابلیس کو اگر کوئی ہرا سکتا ہے تو وہ یسوع مسیح ہے. اگر ابلیس هم ترسانده میتونه، او عیسی مسیح. اگر ہمیں کوئی بچا سکتا ہے تو وہ یسوع مسیح ہے. اگر ما را هم نجات داده میتونه، عیسی مسیح. اگر اس جہان کے خدا سے کوئی ہمیں چھڑا کر اس پوری کائنات کے خدا کے پاس لا سکتا ہے تو وہ یسوع مسیح ہے. از تمام همین خوبیایی که هست او را کی کرده میتونه؟ عیسی مسیح. نجات دهنده ما از هم مشکلات عیسی مسیح. 3 حوالے ہمیں بائبل میں ملتے ہیں. این را ما در کتاب مقدس
पैदाइश तीसरे बाब की 15वीं आयत में, पैदाइश की किताब तीसरा बाब 15वीं आयत, در کتاب پیدایش فصل 3 آیه 15 अंडरलाइन कीजिए, वहां लिखा है वो तेरे सर को कुचलेगा और तू उसकी एड़ी पर काटेगा. او میگه بالای سر تو هیچ چیزی نمی باشه. किसके बारे में लिखा गया है? درباره کی گفته؟ अभी हमने देखा था पैदाइश की किताब में अबलीस ने हवा से गुनाह कराया और खुदा ने उनको बाग अदन से निकाला. ابلیس میگه هوا را بازی داد و هوا آدم و اونا از باغ عدن خارج شدن. और अभी इससे पहले कि खुदा आदम और हवा को अपनी हजूरी से निकालता, खुदा ने इंसान के साथ वादा किया. قبل از اینکه شیطان کوشش کنه که انسان از حضور خدا دور شود، خداوند با آدم وعده کرد. इंसान की मदद का वादा, با او وعده کرد که من کمکت میکنم. इंसान की बहाली का वादा, به خاطر دوباره برحال شدن، हमारे दुश्मन को हराने का वादा. به خاطر ترساندن دشمنمون. और उस वादे का नाम यीशु मसीह था. و او آدم نامش عیسی مسیح است. अगला हवाला पहला और यूहन्ना तीसरे बाब की 8वीं आयत में कहता है कि ये यीशु क्यों आया. 2000 साल पहले यीशु क्यों आया था? 2000 سال قبل عیسی به چی آمده بود؟ यहां पे कहता है खुदा का बेटा इसलिए जाहिर हुआ, अंडरलाइन कर लीजिएगा, به خاطر از این پسر خدا به خاطر ظاهر شد कि अबलीस के कामों को मिटाए. به خاطر که کارهای ابلیس از هم بپاشه. कहां से मिटाए? از کجا هم از هم بپاشه؟ मेरी जिंदगी में से मिटाए, از زندگی ما، मेरे साथ बैठे लोगों की जिंदगी में से मिटाए, با کسایی که با ما میری نشست قوم و میں سے برخاست مٹائے. دارن. از قوم ما، इस दुनिया में से अबलीस के कामों को मिटाए. از دنیا کارهای ابلیس از بین ببره. बताएं साथ वाले को, با کارهایتان بگوین هم پول खुदा का बेटा इसलिए जाहिर हुआ پسر خدا به خاطر ظاهر شد कि आपकी जिंदगी में से که به خاطر در زندگی تو अबलीस के कामों को मिटा दे. کار ابلیس از بین ببره. आखिरी हवाला इस लेक्चर का, इब्रानी दूसरा बाब 14वीं आयत, आखिरी बिल्कुल आखिरी जुमला लिखा है, कहता है جمله آخر صفحه 17 कि ये जो बेटा जाहिर हुआ था, وقتی که پسر خدا ये ظاهر شد، जो खुदा खून और गोश्त लेकर बदन लेकर दुनिया में आया, وقتی که پسر خدا خون و گوشت گرفته به उसकी دنیا، वजह क्या थी? علتش چی بود؟ लिखा है او چی است؟ यानी अबलीस को तबाह कर दे. ای به خاطر از این که ابلیس را تباه کنه. अंडरलाइन कर ले इसको. این را یادداشت کنی. अबलीस आपका दुश्मन है, ابلیس دشمن شما. अबलीस आपकी जिंदगी का मसला है, ابلیس میگه مثلا आप उसको हरा नहीं सकते, شما او را ترساندن. लेकिन खुदा ने एक मददगार आपको दिया है, اما خدا یک مددگار उसका नाम به यीशु شما داد. मसीह है. نام از او عیسی مسیح वो است. अबलीस के सर को कुचल सकता है, او ابلیس वो अबलीस के कामों को मिटा सकता है, شکستان वो अबलीस को तबाह कर सकता है, او ابلیس تباه वो کرد. आपको दोबारा बहाल करके खुदा के पास लेके जा او सकता دوباره شما را بحال کرده پیش خدا برده है. میتونه. और इस तरह हम लेक्चर नंबर 7 के इख्तिताम पर पहुंचते हैं. و این همی لکچر نمبر खुदा 7 के नाम को बुलाएं. چند लेक्चर नंबर 8 की तरफ चलते हैं. لکچر نمبر 8. अब हमारा एक और मसला है, حال یک مسئله دیگه هم است. बस हम कोशिश करेंगे 50 मिनट में या 1 घंटे में इसको खत्म करेंगे. अगर आप में से कोई थक गया है तो पीछे खड़ा हो सकता है, चल सकते हैं, रेस्टोरेंट जाना है खामोशी से जाइए, वापस आके बैठ जाइए, कोई प्रॉब्लम नहीं है. ठीक है. लेक्चर नंबर 8, आपका दूसरा मसला. क्या मसला था जी आपकी जिंदगी का दूसरा? पहला अबलीस था, दूसरा मसला क्या था जी? گناه. موضوع دوم چی بود؟ گناه. क्या हमें समझ में आता है कि गुनाह क्या है? حالا میگه ما میفهمیم که گناه چی است. क्या है गुनाह? گناه چی است؟ वो काम जो खुदा की मर्जी के खिलाफ हो वो गुनाह. ओके, थैंक यू. बहुत सारे लोगों का ख्याल है कि जो खुदा ने हुक्म दिए हमें, بسیار کسا میگه تو فکر میکنه خدا امری که کرده، जब हम उन हुक्मों को तोड़ते हैं तो हम गुनाह करते हैं. وقتی که ما نافرمانی خدا را میکنیم گناه میکنیم. राइट. तो درست است. अगर हम इस खाके को देखें اگر ما این را ببینیم یک بار، तो गुनाह जो है वो नाफरमानी है. گناه کیا گناه ہے؟ چی است؟ نافرمانی. गुनाह क्या है? گناه چی است؟ नाफरमानी है. نافرمانی.
लेकिन अब इस गुनाह को जरा और गहरे तौर से समझते हैं, समझना चाहते हैं, सीखना चाहते हैं गुनाह के बारे में। میخواین در مورد گناه بفهمین؟ याद रखिए जो हम कहते हैं ना कि जी झूठ बोलना गुनाह है, कत्ल करना गुनाह है, میگه دروغ चोरी گفتن करना گناه गुनाह است، है, قتل کردن گناه است، دزدی کردن گناه است. ये गुनाह, ये सारे तो आफ्टर मैथ्स हैं, ये रिएक्शन है उस गुनाह का जो ऑलरेडी हमारे अंदर हो चुका। این گناهی است که از قبل شده، ما از داخل شروع کردیم او را. गुनाह हमारे نیت अंदर کردیم. होता है, बाहर तो हम उसका एक्शन दिखाते हैं। گناه از قبل صورت گرفته، ما عملا او را نشان میتیم. मेरे साथ है। और इसीलिए यीशु मसीह में गुनाह नहीं पाया गया, از این خاطر میگه عیسی مسیح گناه نکرد. क्योंकि ना उसके अंदर कोई गुनाह हुआ और ना ही उसने उसका कोई एक्शन हमें। نه در بیرون از او گناه بود، نه در دلش نیت گناه दिस بود. इज समथिंग न्यू, आज मैंने ही पहली बार सीखा ये। हालेलुया। तो आइए हम गुनाह को समझते हैं। بیاین حالا ما گناه را पैदाइश की किताब 3 बाब की 6 आयत में हमें नजर आता है در پیدایش گفته कि खुदा ने हुक्म दिया कि इस दरख्त का फल ना खाना, लेकिन लिखा है आखिर में और उसने खाया। इसको خدا अंडरलाइन گفته करना। بود که از او درخت استفاده نکو، اما آدم آواز استفاده کرد. उस फल को देखना गुनाह नहीं था, دیدن از او مگه گناه उसकी نبود؟ ख्वाहिश करना गुनाह नहीं था, خواهش کردنش گناه उसको نبود، छूना गुनाह नहीं था, دست زدن به او گناه نبود، उसको तोड़ लेना गुनाह नहीं था, شکستندنش گناه نبود. लेकिन हुक्म था कि खाना नहीं। ولی حکم ای بود، امر خدایی بود که از او तो باید जब उसको نخورد. खाया तो वो गुनाह कहलाया। وقتی که او را خورد مرتکب گناه شد. गिनती की किताब 15 बाब में गुनाह के लिए बड़ी खास चीज लिखी गई है। به خاطر گناه مگه بسیار چیز خاص گفته شده. लिखा है نوشته است میگه क्योंकि उसने खुदावंद के कलाम की हकारत की। به خاطر که کلام خداوند را دست کم گرفت، یعنی حقیر شمرد. हमें लगता है कि हम तो सिर्फ छोटे मोटे गुनाह कर देते हैं। ما فکر میکنه که ما گناه خود ریزه میکنیم. याद रखें कि जब जब हम गुनाह करते हैं तब तब हम इस कलाम की हकारत करते हैं هر وقتی که ما گناه میکنیم ما اصلا کلام خدا را تحقیر میکنیم और उसके हुक्मों को तोड़ डाला। و فرمانهای خداوند را مشکنانیم. और याद रखें लिखा है उसका गुनाह, ऐसे शख्स का गुनाह उसके सर लगेगा। و باید داشته باشین که گناه بر سر ماست. आप लोगों को खुदा सजा, मतलब खुदा ने तो सजा ऑलरेडी अनाउंस कर दी। خداوند میگه او را امر سزایش داده. आपको सजा जो है वो आपका अपना गुनाह देगा। سزای شما را میگه چی میتم؟ گناه خودتان میتم. जब आप खुदा के कलाम की हकारत करेंगे और उसके हुक्मों को तोड़ेंगे तो आप सजा के लायक ठहरेंगे। وقتی که شما کلام خدا را درست نمی شما را تحقیر میکنه. याकूब का खत पहले बाब की 15वीं आयत में कहता है गुनाह जब बढ़ चुका तो मौत पैदा करता है। وقتی که گناه अंडरलाइन कर लें। میمره پس مرگ پیدا میکنه. आप क्यों मरेंगे? شما چرا میمرین؟ क्यों मरेंगे आप? क्योंकि क्योंकि आपके अंदर जो गुनाह है वो बढ़ता जाता है और एक दिन वो आपको ما چرا मार डालेगा। میمریم؟ به خاطر که گناه ما آهسته آهسته بالا می اضافه شده میره. मेरे साथ है। अगला वाला देखिए, पहला यूहन्ना 3 बाब की 4 आयत। गुनाह क्या है वो बताता है। گناه چیست؟ गुनाह शरअ की मुखालफत है। अंडरलाइन कीजिए। گناه مگه خلاف شر است. ये कलाम मुकद्दस, ये कलाम मुकद्दस, این کتاب مقدس ये क्या है? این چی است؟ ये खुदा की शरअ है, این شرع خداست. ये यीशु شریعت. मसीह की गवाही है। این شهادت عیسی مسیح و شریعت यीशु خدا. मसीह की बाबत यूहन्ना के पहले बाब में क्या लिखा है? مگه عیسی مسیح ابتدا में कलाम था, در ابتدا کلام بود. कलाम खुदा के साथ था, کلام با خدا بود. कलाम खुदा था। کلام خود خدا और بود. जब हम इसकी हकारत करते हैं, खुदा के कलाम की हकारत करते हैं, وقتی که ما این را تحقیر میکنیم و तो हम खुदा के कलाम के मुखालिफ खड़े हो जाते हैं پس ما مخالف کلام خدا استاد شدیم और ये गुनाह है। و این مریضی است. मेरे साथ و है। این گناه است. आगे चलिए, यूहन्ना की 3 बाब की 8वीं आयत में भी लिखा है जो शख्स गुनाह करता है वो इब्लीस से है
کسی که میگه شخصی که گناه میکنه او از ابلیس است क्योंकि ابلیس شروع ہی سے گناہ کرتا رہا ہے. به خاطر که ابلیس از شروع به گناه عادت کرده گناه جی کرده. ابلیس کا گناہ کیا تھا؟ گناه ابلیس چی بود؟ ابلیس کا گناہ کیا تھا؟ خدا کی نافرمانی اور خدا کی مقابلے میں ہاللیلویا. تھینک یو بھائی کمال. خدا کے خلاف کھڑا ہونا، خدا کے کلام کے خلاف کھڑا ہونا، یہ ابلیس کا گناہ. خلاف کلام خدا استاد شدن در اس کے اندر جب یہ گناہ بڑھا تو اس نے چاہا کہ میں خدا کی مانند بنوں. وہ اس کا ریئیکشن تھا اس گناہ کا جو اس کے اندر پل رہا تھا. او عادتش بود که بعد گناه بکنه. میرے ساتھ ہیں؟ با ما هسته؟ اور کیا ہم بھی یہی نہیں کرتے؟ ہم ہمیشہ اپنے آپ کو دوسروں سے بہتر سمجھتے ہیں. ما میگه همیشه خود را نسبت به دیگرها برتر میشماریم. اور جی یہ لوگ تو بس ایسے ہی ہیں، میں ہوں جو سب کچھ ہوں. میگه همیشه در این فکر هستیم که خود چیز نیست، از همه قدم برتر هستیم. کیوں کرتے ہیں ہم ایسا؟ چرا ما اتفاق کیونکہ میکنیم؟ لکھا تم اپنے باپ ابلیس سے ہو. به خاطر که ما وہ شروع ہی سے گناہ ما کرتا از ہے ابلیس پیروی میکنیم. و از شروع اور اس لیے ہمیں پتہ بھی نہیں چلتا کہ ہم کب گناہ کر جاتے ہیں. و ایرا ما نمیفهمیم که ما چه وقت گناه کرده میریم. میرے ساتھ ہیں؟ با ما ہم هستیم؟ اپنی سوچ سے، اپنی نظر سے، اپنے خیالوں سے دن میں کئی بار گناہ کرتے ہیں. ما با خیال خود با فکر خود در مجموع ما گناه میکنیم. اور یاد رکھیں جب ہم گناہ کر رہے ہیں تب گناہ بڑھتا ہے اور اس و سے کیا یاد حاصل داشته ہوگی؟ باشین هر وقت موت ما حاصل گناه ہوگی. کرده میریم او زیاد شده میره، اضافه شده میره، یکی بالای دیگه. آئیے گناہ کے نتائج دیکھتے ہیں کیا ہے. بیای نتایج گناه را میبینیم. کیا ہو سکتا ہے کہ گناہ کا نتیجہ کیا ہو سکتے ہیں؟ نتیجه گناه چی است؟ ایک الٹیمیٹ نتیجہ موت. اول میگه چی است؟ مرگ. پیدائش دوسرے باب کی 17ویں آیت میں کہتا ہے در باب 2 پیدایش میگه در فصل 2 جب پہلی بار خدا نے انسان سے کہا کہ میں تجھ سے کلام کرتا ہوں اور اس کلام کی حقارت نہیں کرنا. بار اول که میگه خداوند گفت که من این کلام به تو میگم و این را دست کم نگی، تحقیر نکنه. میں تیرے ساتھ ایک عہد باندھتا ہوں اور تو اس عہد کو نہ توڑنا. ما با تو یک عهد میبندم و تو از این عهد سرکشی نکن. عهد نشکن. کیونکہ اگر تو نے ایسا کیا تو لکھا ہے جس روز تو نے اس میں سے کھایا تو مرا. انڈرلائن کریں. او را ای را میگه خداوند که در روز که تو را خوردی و نمو روز تو مردی. اگر آپ نے خدا کی حکم عدولی کی ہے اگر ما حکم خدا را به جا نبیاریم تو آپ موت آپ کے حصے میں آ چکی. و ما مردیم. پھر آگے لکھا ہے افسی دوسرے باب کی پہلی آیت میں کہ اپنے قصور اور گناہوں کے سبب سے مردہ تھے. انڈرلائن کریں جی. او به خاطر همون گناه و قصورات که داشت مرده بود. بے شک آپ یہاں بیٹھے ہیں. بله که شما اینجا اپنے ہاتھ کو دیکھیے. اپنے ہاتھ، آپ کے ہاتھ سلامت بیشک که ہیں؟ شما نشستین. سلامت ہیں؟ ایک دوسرے کے چہرے کو دیکھیے. جو شخص ساتھ بیٹھے سلامت ہے؟ سلامت هستین؟ آپ کو لگتا ہے کہ آپ سلامت ہیں لیکن اگر آپ خدا سے باہر ہیں تو بیسیکلی آپ مردہ لوگ ہیں جو یہاں بیٹھے ہیں. بیشک که شما صحیح سلامت هستین. اگر با خدا هستین خود درست، اگر نه که از خدا فاصله گرفتین مردین. کیسے؟ کیونکہ یہ جو بدن ابھی آپ کے آس پاس نظر آ رہا ہے، آپ کا اپنا بدن جو آپ دیکھ پا رہے ہیں، آج ہے کل نہیں نظر آئے گا. امروز میگه به نظر میرسید جانتان اما فردا به نظر نمیرسید. تو خاک ہے، خاک میں لوٹ جائے گا. از خاک آمدیم پس به خاک میریم. ہمارے دادا پردادا جو کبھی زندہ تھے کہ آج بابا ہمیں نظر آتے؟ کلان و نکو نبیریم. اب تو شاید ہمیں یاد بھی نہیں آتے، شاید او در یادم هم نباشه. ہے نا. والدین تک تو کبھی کبھار ہماری خیالات آ جاتے ہیں، کنیکٹ ہو جاتے ہیں. کوئی کبھی والدہ یا والد یاد آ جاتے ہیں، لیکن دادا پردادا بعض وقتا میگه پدر در یادم اومه ولی بدر کلان و از او بالاتر از ذهن ما رفته. اور پھر جو ہماری اولادیں ہوں گی ان کو اپنے دادا پردادا یاد نہیں ہوں گے. و او را میگه چیزی که ما میکنیم او کیا ثابت ہوا؟ میفهمن. کیا ثابت ہوا کہ جو آج دکھ رہا ہے کل چیز یہ ثابت شد، چیزی که حال دیده میشه یہ خاک ہے اور خاک میں لوٹ جائے گا. مردہ ہیں. چی است؟ از خاک آمده به خاک میره کیوں؟ و کیونکہ مرده. گناہ کا نتیجہ ہے. او نتیجه چی است؟ نتیجه گناه است. میرے عزیزو آئیے دیکھتے ہیں اگلے حصے میں چلے جاتے ہیں کہ گناہ میں ہماری زندگی کیسی ہے.
آئیے دیکھتے ہیں کلام کیا بتاتا ہے زندگی ما با گناه چطور است. کہ گناہ میں ہماری زندگی کیسی ہے. زندگی ما با گناه چطور است. پیدائش کی کتاب 6 باب کی 5ویں آیت میں دیکھیں. پیدائش کی کتاب اس کے 6 باب کی 5ویں آیت میں اگر ہم دیکھیں در کتاب پیدایش فصل 6 آیه 5 گفته اس میں لکھا ہے اور خدا نے دیکھا کہ زمین پر انسان کی بدی بڑھ گئی اور اس کے دل کے قصور اور خیال سدا ہی برے ہیں. میگه خدا دید که انسان ها به اندازه بدی کردن گناه کردن در روی زمین. یعنی ہر انسان جو دنیا میں آیا چاہے جتنے بھی انبیاء ہیں چاہے جتنے بھی رسول آئے چاہے جتنے بھی خدا کے لوگ یہاں پر تھے چاہے وہ بادشاہ جن کو خدا نے مقرر کیا وہ سب کے سب اس کیٹیگری میں. تمام کسایی که نبی ها و رسول ها هر کسی که آمدن همشان در این کتگوری میان که در گناه کردن بدی کردن در روی زمین. دل کے تصور اور خیال سدا برے ہیں. هم در دل خود تصور کردن و هم در خیال خود. کیوں؟ کیونکہ گناہ کی وجہ سے اب ہماری زندگی ایسی ہو گئی ہے. به خاطر که مرتکب شدن به خاطر گناه ما زندگی ما این رقم شده. ہم جھوٹ بولتے ہیں لیکن چوری نہیں کرتے. ما دروغ میگیم اما دزدی نمیکنیم. تو ہمیں لگتا ہے کہ جو چوری کرتا ہے وہ زیادہ گناہگار ہے لیکن میں چھوٹا گناہگار ہوں. بر ما تو معلوم میشه اوی که دزدی کرده او زیاد گناهگار است من کمتر گناهگار است. جو چوری کرتا ہے لیکن قتل نہیں کرتا کسی که دزدی میکنه اما قتل نمیکنه اسے لگتا ہے کہ جو قتل کرتا ہے میں اس سے چھوٹا گناہگار ہوں. او بر از او تو معلوم میشه که من از او کرده کمتر گناهکار است. لیکن یاد رکھیں کہ گناہ کا کوئی سائز نہیں ہے. اما به یاد داشته باشین که گناه هیچ نوع اندازه نداره. گناہ ہے اور اس کی گناہ سزا گناہ. موت ہے. و سزا از او مرگ است. زبور 38 اس کی 4 آیت. زبور 38 اس کی 4 آیت میں نظر آتا ہے کیونکہ میری بدی. اب دیکھیں انسان کی حالت اب ایسی ہے کیونکہ میری بدی انڈرلائن کریں میری بدی میرے سر سے گزر گئی. میری بدی میرے سر سے گزر گئی. بدیهای ما یا گناه ما اثر بالا پریده اور وہ بڑے بوجھ کی مانند میرے لیے نہایت بھاری ہے. او بوج از او بسیار زیاد شده با شانه های ما. کیا مطلب ہوا اس کا کہ اب میں سیدھا نہیں چل سکتا. وزن اتنا ہے بخاطر گناہ چی که کا مال کہ میں راست گناہ کے رفته نیچے تباہ ہوا نمیتونم ہوں. بخاطر از این قدر راست رفته نمیتونم که وزن گناه بالای شانه های ما میں زیاد خدا کے ساتھ رشتہ قائم نہیں کر سکتا ما کیونکہ میرے گناہ رابطه بہت خدا زیادہ. خداوند قائم کرده نتونستم. ایسی ہے میری زندگی. اینی رقم است. میں چاہتا نہیں ہوں گناہ کرنا لیکن مجھ سے گناہ ہو جاتا ہے. من نمیخواستم که گناه کنم ولی از من گناه سر زد. زبور 40 12ویں آیت پہ دیکھیے پھر سے کہتا ہے انڈرلائن کریں میری بدی نے مجھے آ پکڑا ہے. میری بدی نے مجھے آ پکڑا ہے. میگه بدی من میگه مرا محکم گرفته. ایسا کہ میں آنکھ نہیں اٹھا سکتا. به خاطر که من تا چشم خود بلند کرده نمیتونم. کیا مطلب ہے اس بات کا؟ مطلبش چی است؟ کہ اب وہ رب جو آسمان پر ہے میں اس سے نظر نہیں ملا سکتا اتنی زیادہ میری بدی ہے. یک قدر میگه بدی زیاده کردیم که من طرف خدایم به طرف آسمان دیده نمیتونم. اور اس آیت کا آخری حصہ کہتا ہے سو میرا جی چھوٹ گیا. کیا مطلب ہے کہ اب میں نے تو اپنی امید بھی گیو اپ کر دی ہے. به خاطر از اینکه میگه یک قدر بوج زیاد شد که من امید خود از دست اب دادم. شاید کوئی میری مدد کو نہیں آنے والا. حال شاید هیچ کس به کمک من نیاید. میں اندر سے ٹوٹ چکا ہوں. میرا دل ٹوٹ چکا ہے میرے گناہوں کی وجہ سے. شکسته توان ندارم. زبور 51 اس کی 3 آیت میرا گناہ ہمیشہ میرے سامنے ہے. میگه گناه من همیشه در مقابلم است. ہم سب کو معلوم ہوتا ہے نا جب ہم جھوٹ بولتے برای ہیں معلوم میشه. ہے نا پتہ چلتا ہے نا میں جھوٹ بول رہا ہوں جھوٹ بول رہی ہے نا. معلوم میشه که من دروغ میگم. ہم سب کو معلوم ہو رہا ہوتا ہے نا کہ اوہ اتنا زبردست بیگ اس کے پاس کیسے آیا. میگه اگه تو میگه او تی یک بکس مقبول در دست از وہ جو جامعه. تھوڑا تھوڑا لالچ ہمارے دل میں آ رہا ہوتا ہے ہمیں کما پتہ چل که رہا هرس ہوتا دنیا صد در دل ما میه. ہے نا. پھر وہ جو ہم نظر سے اور دوسرے گناہ کرتے ہیں باز میگه دگار میریم باز گناه میکنیم. پتہ چل رہا ہوتا ہے ہم کو میگه برای ما معلوم میشه. لیکن ہم قابو نہیں پا سکتے. اما میفهم که گناه کردیم اما کیوں؟ خدا کیونکہ ہماری امید جاتی رہی. بالای خود ہمارا تسلط دل نداریم. سو ہمارا جی چھوٹ گیا.
بخاطر که دل ما شکسته ما نمیتونیم سما گناہ ہمیشہ ہمارے سامنے ہے گناه همیشه اور در ابلیس اسی کا فائدہ اٹھاتا ہے. و ابلیس از این فایده می جب ہم خدا کے پاس جانا چاہتے ہیں ابلیس آ کے بتاتا ہے کل تو نے کیا کیا تھا, ابلیس میگه که چی کرده بودی. ہے نا. پھر ہم جب دعا کرنا چاہتے ہیں بتاتا ہے پچھلے ہفتے تو اپنے دوستوں کے ساتھ کیا کر رہا تھا. وقتی که دعا کنیم ابلیس میگه هفته گذشته با دوستا چی پھر ہم کرده. اور زیادہ خدا سے دعا کرنا چاہتے ہیں بتاتا ہے کہ وہ فون پہ جو تو اپنی سہیلیوں سے جو باتیں کر رہی تھی. میگه باز برای ما میگه که با ساعتیات در تلفن چی گپ میزدی. یعنی وہ ہمیں یاد گپ کراتا ہے ساری میزدی در چیزیں تلفن تاکہ ہم خدا کے پاس نہ آ جائیں. بخاطر از اینکه ما با حضور خدا نریم. وہ ہماری کمزوری کو ہمارے سامنے کھڑا کر دیتا او کمزوری ما را در مقابل ما استاد. ہے. میرا گناہ میرے سامنے رہتا ہے. گناه ما در پشوری ماست. آگے دیکھیے 5ویں آیت میں کہتا ہے, انڈرلائن کریں جی, میں نے بدی کی صورت پکڑی اور گناہ کی حالت میں ماں کے پیٹ میں پڑا. انڈرلائن 5ویں آیت پڑھیے گا جی. آیت 5 میگه بخانه میں نے بدی کی صورت پکڑی ما میگه به صورت بدی گرفتار شدم اور گناہ کی حالت میں ماں کے پیٹ میں پڑا. و در حالت گناه در چکم مادر خواندم. ہم کب سے گناہ گار ہیں؟ ما از چه وقت گناهگار هستیم؟ 2 سال کی عمر سے, 4 سال کی عمر سے, 5 سال کی عمر سے؟ سالگی 4 سالگی 5 سالگی نہیں, اسی لمحے جب ہماری ماں نے ہمیں کنسیو کیا اپنے پیٹ کے اندر, ہم گناہ کی حالت میں وہاں پر تھے. از اون روزی که ما در بطن مادر نطفه ما آمد از اون روز ما مرتکب گناه شدیم. کیونکہ جب ہم اپنے باپ سے نکلے ہمارا باپ گناہ گار تھا. وقتی که ما از پدر به بطن مادر آمدیم پدر ما گناهگار اور بود. جب ہم وہاں سے نکلے ہم گناہ کی حالت میں اپنی ماں کے پیٹ میں تھے. وقتی که ما در بطن مادر بودیم ہم جب اس دنیا میں پیدا ہوئے ہم گناہ کی حالت میں پیدا ہوئے. وقتی که در دنیا پیدا شدیم ما در حالت گناه بودیم. اور اسی لیے به این خاطر مطلب یہ چھوٹا سا بچہ یہاں پہ گول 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 گھوم رہا ہے, بچه بھاگ رہا ہے, رشک ہے هست نا. اونجا که ہے نا؟ مستی میکنم. بله کیا نام ہے اس کا؟ الیاس. الیاس جو ہے وہ کبھی یہاں بھاگ رہا ہے کبھی وہاں بھاگ رہا ہے نا. الیاس ایسون میره او طرف میره. وہ جو کرنا چاہ رہا ہے وہ صرف وہی کام خوشی سے کرے گا. او هر کار را که میکنه با خوشی خودش میکنه. آپ اس کو روکیں گے تو وہ آگے سے آپ کے خلاف ہوگا. او اگر شما او را جلوش بگیرید دگام به علیه شما عمل میکنه. یہ اس کو کس نے سکھایا؟ اس کے ماں باپ نے سکھایا؟ این را کی یاد داده؟ پدر مادرش یاد داده؟ نه. پیدائشی اس کے اندر موجود ہے. از ابتدا و در وجودش اونم شیطانت گناہ ہمارے اندر پیدائشی طور پر موجود ہے. گناه میگه از روز اول پیدایش در وجود ما وجود ما. عیسائی نبی کی کتاب 64 باب کی 6 آیت بڑی خوبصورتی سے اس کو بیان کرتی ہے. اسٹار بنا لے اس کے ساتھ. عیسی نبی میگه در این مورد گفته. پڑھیے سب مل کے اور ہم سب پڑھیے جی. ہم سب کے سب ایسے ہیں جیسے ناپاک چیز. اینجا میگه عیسی نبی میگه ما ہم سب پتے کی طرح کملا جاتے ہیں اور ہماری بدکاری بدکرداری هم همه ما گناهگار هستیم و بدکرداری ما. سمجھ میں آ رہی ہے آپ کو بات؟ گناہ میں ہماری زندگی ایسی ہو گئی ہے. ما را کور ساخته. اب پڑھنا چاہیں گے دوبارہ؟ پڑھنا چاہیں گے دوبارہ؟ نه جی ٹھیک. اوکے. ہم سب کے سب ایسے ہیں جیسے ناپاک چیز. ما میگه همه ما طوری هستیم مانند یک چیز ناپاک اور ہماری تمام راست بازی ناپاک لباس کی مانند ہے. و ما در تمام راستی خود بازم. کیا مطلب ہے اس بات کا؟ چی هست از اس کا مطلب یہ ہے ہم جو نیکی بھی کریں گے ما وہ اگر بھی نیکی بدی هم گنی میکنیم جائیں. او بدی میشه. کرتے ہیں ہم نیکی کے کام کرتے ہیں؟ ما کدام کار نیک میکنیم کوشش کرتے ہیں نیکی کے کام کرنے کی، نیکی که کار نیک کوشش میکنیم کار ہے نا؟ نیک بکنیم. کسی کو مدد چاہیے ہوتی ہے تو ہم جا کے کس مدد را کرتے کمک ہیں. کنیم اگر کسی کے پاس کھانے کو نہیں تو ہم کھانا دے دیتے ہیں. کس را نان کسی کو ببریم، پیسے کی ضرورت ہے ہم پیسے دے دیتے ہیں، کسی پیسه نداره پیسه ہے نا؟ نتیمش. لیکن یاد رکھیں کہ یہ ساری کی ساری اگر میں گناہ گار ہوں تمام این کارهایی را که میکنیم اگر ما گناهگار باشم تو میری ساری نیکی گناہ ہے، تمام نیکی های ما گناه است. وہ مجھے بچا نہیں سکتی. او مرا نجات داده میری نمیتونه. نیکی مجھے بچا نہیں سکتی. میری نیکی های مرا نجات داده نمیتونه. لیکن خدا نے ایک اس مسئلے کا حل ہمیں دیا ہے. خداوند یک راه حل به این موضوع داده.
कौन है वो जो इस मसले का हल कर सकता है? यसु मसीह। अच्छा चले मैं दोबारा पूछता हूं, क्या चीज है जो हमें गुनाह से निजात दे सकती है? वो कौन सी चीज है जो हमें गुनाह से निजात दे सकती है? तोबा। क्या? तोबा। तौबा, माफी। ओके गुड। चले हम अपनी तौबा पे थोड़ा सा नजर करते हैं। एक दिन हम तौबा करते हैं, एक दिन हम तौबा करते हैं, तोबा में कने, अगले दिन गुनाह करते हैं, दफे दो बॉस तोबा में, फिर अगले दिन तौबा करते हैं, दफे सेम बॉस तोबा फिर में, उससे अगले दिन गुनाह करते हैं, बॉस गुनाह में कने, आखिर में खुदा भी कहता है तौबा तौबा तौबा। बॉस में तोबा तोबा तोबा। हैं जी? तो खुदा कहती है हम बिजनेसमैन नहीं है। तो समझे इस बात को, तौबा नहीं हमें बचा सकती। तोबा हमारा निजात ना में ताना दादा। ठीक है ना? तौबा हमें राह दे सकती है बचने की तरफ जाने की, मोरा में गरार इंसान में था बखौतर निजात। लेकिन जो चीज हमें बचा सकती है, चीज़ का हमारा निजात में था। नहीं बहनों आप परेशान नहीं हो, आपकी वीडियो नहीं बनेगी, आपकी तस्वीरें नहीं खींची जाएंगी, आपकी तस्वीर नहीं खींच रहे, बता दें इनको। नगे तशविश ना कने अक्सर मोरना में गए। ठीक है, आप इस बात को समझ लें कि तौबा आपको नहीं बचाएगा, तौबा आपके लिए दरवाजा खोलेगा। ईरा में याद भी रही कि तौबा से हमारा निजात। जो चीज आपको बचा सकती है वो यहाँ पर एबार की किताब 17वें बाब की 11वीं आयत में लिखा है। चीज़ के शुमारा में निजात में था। अंडरलाइन, आखिरी हिस्सा अंडरलाइन कीजिए, जान रखने ही के सबब से खून कफारा देता है। कफारा आपको बचाएगा, कफारा में गुनाहों का कफारा आपको बचाएगा। कफारा में शुमारा निजात देता। और कफारा किससे दिया जाएगा? कफारा में बकी में खून से दिया जाएगा। बत शक्ल खून दादा में से। ईसाया 53 बाब 5वीं आयत कहता है कि ये जो मसीह आएगा, मैं गई वक्त के मसीह में ये अपने खून से आप तुम्हारा कफारा देगा। ये बखून खुद कफारे खुद तरह में था। और ईसाया नबी कहता है उसके, ताकि उसके मार खाने से हम शिफा पाएं। बखातर हमें هدف از دادن خون یا کفاره خون به صلیب کشیدن عیسی مسیح است که गुनाह की सजा क्या है? خون خدا میته کفاره گناهان ما را میته که ما از گناه پاک شویم. गुनाह की सजा क्या है? سزا گناه چی است؟ مرگ. मौत से बचने के लिए हमें जिस इलाज की जरूरत है, जिस शिफा की जरूरत है, वो मसीह के खून में به है। خاطر نجات از مرگ و علاج و شفا او یگانه راه حلش عیسی مسیح است که او به خاطر ما گناهان خود را به دوش کشید. 53 बाब की 6वीं आयत में कहता है खुदावंद ने हम सब की बदकिरदारी उस पर लादी। میگه خداوند अंडरलाइन कर इसको। تمام بدکرداری ما را بر او انداخت. कोई फर्क नहीं पड़ता आप कौन सी कौम से हैं, هیچ فرق نمیکنه شما از کدام قوم هستید. आप मुस्लिम बैकग्राउंड से हैं, आप हिंदू बैकग्राउंड से, हम क्रिश्चियन आजाद बैकग्राउंड से हैं, बैकग्राउंड आप है, एथियस्ट मुसलमान बैकग्राउंड से से हैं, हैं, आप बुद्धिस्ट जो बैकग्राउंड हिंदू से हैं, आप किसी भी मुल्क से हैं, هزار کشور که कुछ هستید. फर्क नहीं पड़ता। هیچ فرق نمیکنه. आप सबकी बदकिरदारी मसीह ने उठा ली। تمام کارهای بعد شما را عیسی مسیح आप برداشت. सबके गुनाहों के जो सजा थी वो उसने अपने ऊपर ले ली, تمام گناهایی که شما کرده بودین او را عیسی مسیح به دوش کشید ताकि गुनाह के बीच में जो आपकी हालत है उससे आपको बचा सके। تا که شما را از گناه او نجات بده. एक और हवाला मेरे साथ देखिए और फिर हम अगले लेक्चर पे मूव करते हैं। एक और हवाला देखेंगे और हम अगले लेक्चर पे मूव करेंगे। یک मत्ती की इंजील पहला बाब 21वीं आयत, और उसमें ये लिखा है उसके बेटा होगा और तू उसका नाम यस्सु रखना। مگه اینجا مگه که خداوند گفته که او در خانه از او پسر میشه و نام از او عیسی می باشه. क्यों यस्सु क्यों रखना? چرا عیسی با क्यों نام؟ रखना उसका ये नाम? چرا این نام بالایش ماند؟ वो इसलिए रखना, लिखा है अंडरलाइन करें, वो ही अपने लोगों को उनके गुनाहों से निजात देगा। به خاطر که इसको underline امو قوم خود را از گناه نجات میده. यस्सु عیسی वो मसीह जो खुदा है, او مسیح که خداوند است. वो जब जमीन पर आएगा وقتی که به زمین वो میاد यस्सु का बदन लेगा,
او در بدن عیسی उसका नाम داخل यीशु میشه होगा. و او عیسی مسیح उसका میشه. नाम यीशु क्यों होगा? چرا عیسی میشه؟ क्योंकि जो हमारा दूसरा मसला है गुनाह का, به خاطر که مسئله دوم ما که گناه जिसका است، हम इलाज नहीं कर सकते, چیزی که ما علاجش از او کردن जो बहुत भारी है, چه بسیار जो وزنی हमारे सर से बुलंद है, به خاطر که از ما کده بسیار जिसका بالا، बोझ हम नहीं उठा सकते, به خاطر که بوجش ما برداشته वो نمیتونیم، उससे हमें निजात देगा. او از ما را نجات میده. मेरे साथ हैं. با ما هستین؟ आपके पहले मसले इब्लीस का हल किसके पास है? حال مسئله ابلیس پیش کی است؟ मसीह के पास. مسیح که. आपके दूसरे मसले गुनाह का हल किसके पास है? حال گناه شما مسئله دوم دست کی است؟ मसीह के पास. مسیح که پاس. मसीह यीशु के पास. अगर आपको अपने गुनाहों से निजात हासिल करनी है, اگر میخواین که شما از گناهانتان نجات پیدا کنین، मसीह के पास आना होगा. باید به مسیح رجوع کنین. अगर आपको इब्लीस को हराना है, अपनी जिंदगी से उसको निकालना है, اگر میخواین که شیطان رو بترسانین، باید به ابلیس مسیح کے پاس آنا مسیح رجوع کنین. अब आपका तीसरा मसला. حال موضوع سیم अगले लेक्चर की तरफ चलते हैं. لکچر دیگر رو ببینیم. جدایی از خدا. लेक्चर नंबर 9. این کم است. این کم است، یک دو ورقه است. خیلی خاص است. देखें हमारे पास दो ऑप्शन है. بھائی صاحب یہ ایک ریکویسٹ ہے، जी یہ لیکچر کا بوجھ زیادہ ہوگا، یہ لوگوں نے نہیں لے سکتے. ठीक हो गया, ठीक हो गया. 사람들이 좀 힘들어서 지금 여기까지 오늘 할게요. 발칸까지. ओके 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 ठीक है ठीक है ठीक है. मैं समझ पा रहा हूँ. मैं नहीं आपको बहुत ज़्यादा देना चाहता, तकलीफ नहीं देना चाहता. एक काम करते हैं, आज हम यहीं पे स्टॉप करते हैं. सुबह हम नवा लेक्चर आधे घंटे में कंप्लीट करेंगे. ٹھیک. ठीक है. खुदावंद हम सबको बरकत दे. خداوند आमीन. نام खुदा شما के را नाम के برکت जलाल के लिए بده. तालीम हो जाए. لیکچر فردا میکنم.